صلوني صلوني قولا تفقدوني. مذهب شیعہ دو چیزاں دا تجدید سمجھو، خاصیت سمجھو، ایک آبادار حسین بیا علی اور ولی اللہ. عبادت عادت کیا فرق ہے؟ علی فرمایا فقط علی اور ولی اللہ دا. علی فرمایا عبادت پانچ الفاظ، پانچ الفاظ، عادت چار، مہربانی ممبر حسین نیکی قبول نہ ہوتی ہے جا ولایت علی دی مہر ہوگی. خیر سوال کی آقا اے فرماؤ مشرق کے مغرب کا فاصلہ کتنا ہے؟ علی فرمایا سورج نہیں دہاڑے گا. میں مولی فاضل ہوں، منشی فاضل ہوں، سلطان کا فاضل ہوں، سپریم کونسل پاکستان کا میں نام دے میرا میرے پاس ویکھ پورے پاکستان کا خطیب ہوں. میں نام دی قیمت دی گل کرنا چاہنا. کوئی بندہ گھنٹا کرسی تے بیٹھ کے قران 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 اکھی رکھے کہ تا قران پڑھنا، تلاوت کرنا، نیاز کرنا، کہ تے نماز نہ پڑھے، نماز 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 اکھا دا کوئی ثواب نہیں، کہ تا روزہ رکھے نا، روزہ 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 حکم کیتا میری طرف اعلان کر دے کل جتنا دودھ سائیاں دے عزاداراں تے لگسی او میں صفدر شاہ دے سا. دوویں ہتھ بلند کر کے نعرہ بابا کے
ਤਰੀਨ ਕੌਮੀ ਨੂੰ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ, 10 ਮੁਹਰਮ ਨੂੰ ਅਲਾਮਾ ਦੀ ਸੀਆ ਜਾਏ ਉਹ ਨੈਟ ਕੇ ਸਮਗਾ ਲਿਆ 10 ਮੁਹਰਮ ਨੂੰ ਉਹਦੇ ਉਤਨਾ ਕੇ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਜ਼ ਭਾਈ ਉਹ ਉਤਨਾ ਗੁਲਾਮ ਹੋਰ ਕਿਉਂ ਜਰਾ ਵੀ ਹੋਰੀ ਦਾ ਨੂੰ ਆਇਆ ਇਹ ਵੀ ਦਾ ਨੂੰ ਆਇਆ ਨੈਟ ਕੇ ਸਮਗਾਓ ਤੇ ਵੇਖੋ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਪਾਸੇ ਜਲਾਲ ਦਾ ਇਹ ਹੁਸੈਨ ਅਲੀ ਰਬੀਉਲਾ ਠੀਕ ਬੰਦੇ ਆਖਿਆ ਮੈਂ ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਹੈ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਹੈ ਅਲੀ ਦਾ ਰੱਖ ਤੇ ਨਹੀਂ ਲਿਆ ਇਬਾਦਤ ਹੋਵੇ ਵੀ ਚੰਗੀ ਗੱਲ ਹੈ ਇਬਾਦਤ ਹੋ ਸੀ ਜਿਹੜੀ ਮਰਜ਼ੀ ਗੱਲ ਮਨਜ਼ੂਰ ਹੋ ਸਕੇ ਉਸ ਜਿਸ ਨੇ ਮਿਲਾ ਜੋ ਕੋਈ ਹੋਵੇ ਮਨਜ਼ੂਰ ਹੋ ਸਕੇ ਉਸ ਜੀ ਅਬਾਦਾਰ ਇਹ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖੇ ਤੈਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਸਤ ਨਹੀਂ ਵਧਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖੇ ਅਬਾਦਾਰ ਇਹ ਹੁਸੈਨ ਕਿਆ ਕਪੜਾ ਕਿਆ ਕਪੜਾ ਇਹ ਅਲਮ ਇਹ ਚੁੰਮਣਾ ਸਵਾਬ 40 ਸਾਲ ਬਾਅਦ ਯੂਸਫ ਦਾ ਚੋਲਾ ਕਿਨਾਂ ਨੇ ਚਾਇਆ ਹਾਂ ਠਰਿਆ ਜਾਗੂ ਦਾ ਹਾਂ ਠਰ ਗਿਆ ਦੀਆ ਠਰ ਗਿਆ ਅੱਖਾਂ ਤੇ ਲਾਇਆ ਬਿਲਾਈ ਵਾਪਸ ਆ ਗਏ ਯੂਸਫ ਦਾ ਚੋਲਾ ਯਾਕੂਬ ਨੂੰ ਬਿਲਾਈ ਦੇ ਸਕਦਾ ਤੇ ਗਾਦੀ ਨਾਲ ਮੇਰੇ ਬਹੁਤ ਮੇਰੇ ਸਕਦਾ ਛੋੜੇ ਸਿਰ ਤੱਕ
قرآن رکھ کے آخیا پھر ممبر تے بلایا کہ سر ویکھ لویا اودے سر تے قرآن رکھ کے اتنی گل کی جڑا سی یعنی سچا تے حسین اودے کہ حسین میں کہ تو حسین نہیں اے سارا مجمع حسین نہیں آ آخری گل تے ختم اے جتنا مجمع بیٹھا ہے جن جنت چاہی دی ہاتھ کھڑا کرو آخری گل جنت کہنے بیوی تا نہ ہوئے وہ تا ہے وکھری گل حسین دے بغیر جنت دا ونجے پوترے دے اور جنت مالک حسین دے وما علیہ نہیں لگا